نحاول يعني نكمله خلال يومين بعون الله، حتى في جانب الإيجابي. ما أدري، يعجبني الليلة نروح لسيد الشهداء سلام الله عليه، ونكون تبع لسيد الشهداء، التبعية الإيجابية والاتباع الإيجابي. يعجبني أروح ويا زينب لما رجعت إلى كربلاء، ما أدري أحب هاي المصيبة، هواي أحبها. نروح ويا زينب لما رجعت إلى كربلاء الحسين، لما يزيد دز على الإمام زين العابدين قال له يا ابن رسول الله، هاي زينب حرقت الشام علينا، زينب ايش سوت بينا؟ موتتني هاي. عزاء الحسين 3 أيام بقصر يزيد صار. ايش سوت هاي زينب؟ ايش تعبت بينا زينب؟ خلصني منها واطلع من المدينة، روح خلاص انا بعد شغل وياكم ما عندي. راح ادز واحد هذا بالدرب يداريكم، ما يأذيكم بعد، وقت الأذية انتهى. ويأتمر بأوامركم، وين ما تردون ياخذكم، ايش تردون يسوي، ماكو بعد أذية. الإمام قال له خذ الطين البكتو منا رجعونا اياه، قال له أنطيك أضعافه. الإمام قال له أنا محتاجك تعطيني أضعافه، احنا أهل البيت عمرنا ما أخذنا، احنا ننطي للناس، بس أنا أقول لك البكتو منا لأن بي أسرارنا، هذا بي عباءة أمي الزهراء، بي مغزل الزهراء، المغزل مال الزهراء، بي أسرارنا هذا، رجعونا اياه. رجعوا لي الإمام سلام الله عليه، انطيني راس أبوي، أنطى راس أبوه وبقية الرؤوس، ورجع الإمام سلام الله عليه. وقف ضعن الإمام على طريقين لما طلع من الشام، اجى حاد الضعن قال له يا ابن رسول الله أنا مأمور بأوامرك، أنت تؤمر يصير بعد. احنا الآن ترى على مفترق طريقين، طريق يروح المدينة جدك، وطريق يروح الكربلاء أبوك أو للعراق، أنت وين تريد؟ قال له والله يا حاد الضعن انتظرني خل أشوف عمتي شو تريد، مو أنا شو أريد. هو أنت الإمام، أنت الآمر، أنت الناهي، أنت إمام زينب. قال له ما يخالف، بس عمتي إلها احترام خاص. إجا الإمام العم تسلم عليها، عليك السلام ولدي علي. قالها عمة زينب، كبيرتنا زينب، تاج الراس زينب، الكبيرة زينب، عمة احنا ترى على مفترق طريقين. قالت له اي وين؟ قالها طريق المدينة جدك. قالت له على ساكنها السلام، على جدي السلام. والثاني عمه، قالها عمه الدرب الثاني يروح إلى كربلاء، كربلاء. لما سمعت زينب باسم كربلاء حنت وأنت، عمه قل الدليل الكربليني. الله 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 الله. عمه قل الدليل الكربليني، أنا أريد أشوف شلون دفنت هالمجاتي. عما انت دفنتهم، انا ما شفت القبور، اريد اشوف اخويا شلون مدفون، اريد اقعد على قبر اخي. نادى الامام عمتي زينب تريد كربا وبلاء، يا حادي مر بنا على كربلاء. كان بسرعه بسرعه وقت راح. كان في كربلاء جابر، من بعد تفاصيل كثيرة يقول له العطية عطية المسني القبر، قال له القبور كثيرة، قال مر بي على القبور قبرا قبرا وأنا أعرف قبر حبيبي. يقول مريت بي على القبور، يقعد عن كل قبر ياخذ تراب يشم يقول مو هذا قبر حبيبي، إلى أن وصل إلى قبر الحسين قال هذا والله قبر حبيبي. ثم نادى حبيبي يا حسين، حبيبي يا حسين، حبيبي يا حسين. ثم نادى لم لا حبيب يجيب حبيبه. وبينما هو يبكي عند قبر الحسين، عطية يقول له أشوف سواد مقبلة علينا، أخشى أن تكون عينا ليزيد أو لابن مرجانة. قال له عطية قلبي يقول هذا ضعن زين العابدين. عطية اليوم قلبي جابر ما أدري ايش بيه، أنا اليوم قلبي ما أدري ايش بيه، أقول زينب ما تفوت زيارة الأربعين، روح شوف الخبر، إذا ضعن الإمام أنت حر لوجه الله. يقول ذهب وسرعان ما رجع وهو يقول يا جابر قم واستقبل حرم الله وحرم رسوله. قال له قودني للضعن. قاد زين العابدين يرى من بعيد رجل يتكئ على آخر، حقق النظر وإذا هو علي بن الحسين أو وإذا هو جابر الأنصاري. نزل الإمام من ناقته احتضن جابر. جابر يقول أين حبيبي الحسين؟ حن يا جابر وانحبوا وياي. يابا وانحب وياي وانا بهالمعارف قدت وياي يا ويلي. بقى يسولف ويا قتلوا رجالنا ذبحوا رضعاننا. قام يقرا له تحية الامام. تاخر على عمته زينب. زينب وينها وين جابر؟ زينب جاية لاجل جابر لو تريد تزور الحسين. تاخر عليها يسولف ويا عمته، سمع صوت بكت زينب وصاحت يا ولينا يا يا ولينا يا ولينا يا عم قبر اخويا حسين وين يا وين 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 يقلى القبر ذاك وجرت عينه جرت عينه تعنت لو قلبه اشتعل واضرب ما لحقت ينوخون النادى سقطت على قبره. هذا البيت للحشة، لأهل الكرم، للعرب الأصلاء، وكلكم إن شاء الله هؤلاء يعرفون طعم هاي الأبيات. التفتت لأخوها اجيناكم يا اخوتي بهالمسا خطار خطار. أشوف هاي المضايف بكم. إيه هذا العربي الأصيل يسمع هذا الحكي يموت. اجيناكم يا اخوتي بهالمسا خطار، يلعدكم الضيف يصير صاحب دار. يا الله يا الله يا الله. خويا انت ابو الديوان ابو علي، انت شيخ العشيرة ابو علي. اجيناكم يا اخوتي بهالمسا خطار، يلعدكم الضيف يصير صاحب دار. بعد والله صاحب دار يا الملقاكم يفرج على المحتار. يا اهل الكرم، يا اهل الجود، يا اهل الدواوين، يا الملقاكم يفرج على المحتار. اشو ما حد اجا منكم يلاقينا يلاقينا. ديوانكم مو عامر ليش خويا؟ خويا حسين ود حد من اخواني، رجعت من السفر خله يتلقاني. هذا لأهل الحوائج. خويا خله يتلقاني، الو عباس حيجاب العجل جاني جاني. الو عباس حي جاب العجل جاني. آي النار آي قطع جفي انا قطع جفي انا. يا ويلي علي. بكت يم الحسين، قامت تباوع يمنى يسرى، قالها عمه ردت الحسين وهذا اخوك بعد المن ويش تباوعين؟ قالت له عمه كفيلي وين تفندق؟ قال لها يم النهر. صاحت يا الحرم قوموا نمشي. ليلى تركي الاكبر، رملة عوف القاسم، رباب عوف الرضيع، ولا مرة تبقى يم حبيبها وعزيزها. نروح موكب لابو فاضل هذا اخوي. صاحت يا الحرم قوما نمشنا، لعند اللي تجذلنا بنظلنا، نريد يقوم ويردنا لوطننا يا ابو فاضل. الله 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 الله. نريد يقوم ويردنا لوطننا، يا ومثل ما جابنا بينا يتوزم اخويا. يا الله يا الله يا الله يا الله. والله مثل ما جابنا بينا يتوزم يا ابو فاضل يا ابو فاضل. الرباب قعدت يم وليدها يعني على قبر الحسين، تدري شو تقول له؟ خل اختم بقالي دقيقتين. تدري شو تقول للرضيع؟ زينب سمعتها شو تقول له؟ تقول له يا يمه يا يمه يا يمه يا يمه ارد احط حلقي على حلقك يا وليد. يا يمه يا يمه ارد احط حلقي حلقي على حلقك على حلقك. اسمع بالله عليك عوف البشي. يا يمه ارد احط حلقي على حلقك، ولو تلقى نداوة ماي حقك، ولو تلقى نداوة ماي، نداوة ماي. العرب شو يقولون العرب؟ ولو تلقى نداوة ماي حقك، يما بهيدا نار قلبي لا تحرقك. الله أكبر. يما بهيدا نار قلبي، نار قلبي لا تحرقك. عندي دقيقة بسرعة، بنص دقيقة. زينب شافت طفلة قاعدة بعيدة عن النسوان تبكي، قبر ماكو يمها. اجتها لقتها حميدة بنت مسلم، قالت لها ابوي ما هو حتى ابكي. يا مسلم بن عقيل، يا باب الحوائج، يا سبيل، ليش قاعدة بطحتك هنا؟ قالت لها ابوي ما هو، البنات قاعدة يم ابوهن، ابوي بالكوفة. خيعانة يا ابويا اللي يجمك، وخيعانة اللي يقضي العمر يمك. والله خيعانة يا ابويا اللي يجمك، وخيعانة اللي يقضي العمر يمك. يا ابويا فراق بنتك ما يهمك. إلهي بمحمد وآل.